ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم وقال رسول الله صلى الله عليه وسلم العلم في الصغر كالنقش في الحجر أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے خاصان رسول وقت دعا ہے اے خاصان رسول وقت دعا ہے امت پہ تیرے آکے عجب وقت پڑا ہے جو دین بڑی شان سے نکلا تھا وطن سے پردیس میں وہ آج غریب الغربا ہے پردیس میں وہ آج غریب الغربا ہے جو دین کے تھا شرک سے عالم کا نگہبان جو دین کے تھا شرک سے عالم کا نگہبان اب اس کا نگہبان اگر ہے تو خدا ہے اب اس کا نگہبان اگر ہے تو خدا ہے